ڀوتار ڀوتار ڀوتار. پر تي مري ڇا آهي؟ پهرين وڏيري کي نسوار ڪراء پوء تنهنجو مسئلو حل ڪريون ٿا. ليمي جي ياري آهي تواري مائي سان، هو بي وقوف ڪري ويا توکي. يار تو ۾ ڪم ڦاٿو آهي ڪندي هلي نه. ها حڪم ڪر ڪم ٿي ويندو تنهنجو پهرين ڪم ته ٻڌاء. يار ڳالهه اها آهي وڏيري جي مائي سان آهي منهنجي سنگت ان سان آهي اڄ مون کي ملڻو پر يار وڏيرو پاڻ ويٺو آهي هاڻي ڪو جگاڙ ڪر يار. بس ايتري ڳالهه تون ٽينشن نه وٺ تون وڃي مل آئون پاڻهي وڏيري کي وڃي بيوقوف ٿو ڪريان ته تو منهنجي ٻني ڦٻائي آهي. ها يار ڳالهه تو واري ڀلي آهي هاڻي تون وڃ وڏيري کي بيوقوف بڻاء آئون وڃان ٿو هوڏانهن. اڇا ٺيڪ هي سمجھ گيا. ڀوتار ڀوتار ڀوتار. پر تي مري ڇا آهي؟ اري ڳوٺ جو وڏو آهين تنهنجي ڪري مسئلا کڻي ٿا اچون تون وري ڌڪا ٿو ڏين. مسئلي ٻڌائڻ جو اهو طريقو آهي مر نه تون ويهه هتي تنهنجو مسئلو حل ڪريون ٿا ويهه. سنا ڪيا يه ڀي ميري غلطي هي. هاڻ ٻڌاء ڪهڙو مسئلو آهي تنهنجو؟ وڏا هو جيڪو ليمو ڪونهي هو روز مون سان وڙهي ٿو ۽ مون زمين به ڦٻائي اٿس اهو ته مسئلو حل ڪريو منهنجو. پهرين وڏيري کي نسوار ڪراء پوء تنهنجو مسئلو حل ڪريون ٿا. وڃ وڏيرا نسواري ڪونه ٿا وٺن خدا کي ڀينگيا آهن اچي مر پر مسئلو منهنجو حل ڪر. يار تون ڀلو ماڻهو آهين تنهنجو مسئلو حل نه ڪنداسين ٻيو ڪنهن جو ڪنداسين. ڪمدار نه بن. جي بوتل. وڃي ڇوڪري لاء چانهه ۽ بوتل ۽ ماني واني کڻي اچ جنهن کي کارايون. وڏيرو اڄ منهنجي وڏي عزت پيو ڪري. آئون وڏيري سان دوکو پيو ڪريان. ٻي خبر اهو پنهنجي مان ڇا پيو چوين؟ وڏيرا اصل ۾ آئون توسان ڳالهايو ئي ڪوڙ، ڳالهه آهي ٻي. هه چوين ڇا پيو، وري ڪوڙ ٿو ڳالهائين. مون تنهنجي ايڏي عزت ڪئي، تون وري مون سان ڪوڙ ٿو ڳالهائين. وڏيرا اصل ۾ مون کي غلطي جو احساس هاڻ ٿيو آهي. توکي سچي ڳالهه ٻڌايان ٿو. ها به وارو ڪر ٻڌاء نه، پريشان ٿو ڪرين. وڏيرا اصل ۾ ليمو خان آهي منهنجو دوست، ان مون کي چيو وڃي وڏيري کي بيوقوف ڪر. ۽ وڏيري جي مائي سان آهي منهنجي سنگت، آئون جيسيتائين ملي اچان ان سان. مون کي ته بيوقوف ڪيو. چريا آهيو اوهين، بيوقوف ته آهيو اوهين. منهنجي ته اڃا شادي ڪونهي ٿيل. ها وڏيرا، سچي ۾ تنهنجي شادي ڪونهي ٿيل؟ ها ڪٿي، منهنجي شادي ڪونهي ٿيل. تنهنجي شادي ٿيل آهي؟ ها وڏيرا، منهنجي شادي ٿيل آهي. ليمي جي ياري آهي تواري مائي سان، هو بيوقوف ڪري ويو توکي. ليمو ويو آهي تواري مائي سان ملڻ. سچي وڏيرا؟